باشقۇرۇش ھوقۇقىدىن، رادىيودا ئىشلەش ھوقۇقىدىن پايدىلىنىپ بىلجىرلىماڭ. ھاقارەتلىمەڭ ئىككىنچى بىر مىللەتنى. ئاز سانلىق مىللەت ئەربابلىرىنىڭ قارىشىچە، مىللەت تەركىبلەرگە ئايرىش ۋە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ئېڭىنى كۈچەيتىش، مىللەت چېگرا پەرقلىرىنى مۇقىملاشتۇرۇش مەسىلىسى جۇڭگودا مىللەتلەر مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشىنى مۇشۇلارغىلا باغلاپ قويۇش، ئېنىقكى، ئۆينىڭ ئىچىدىكى چوڭ پىيلىنى كۆرمەي، بۇلۇڭدىكى چاشقاننى كۆرگەنلىك بولۇپ ھېسابلىناتتى. مانا مەن شۇ. بۈگۈن سىز ھازىر چوڭ پىيل توغرىسىدا توختىماي، بۇلۇڭدىكى چاشقان توغرىسىدا سۆزلەپسىز. ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسىنىڭ تەھرىر مۇخبىرى جانابلىرى. ھازىر مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە ساختا. توغرا دەيسىز، ئەلۋەتتە ساختا. ھېچ بولمىغاندا دائىرىلەرنىڭ نەيزىسى بىلەن دائىرىلەرنىڭ قالقىنىغا ئۇرۇپ، ھېچ بولمىغاندا دائىرىلەرنىڭ نەيزىسى بىلەن دائىرىلەرنىڭ قالقىنىغا ئۇرۇپ، ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئۆزىنى قوغداشقا يول قويۇش كېرەك. مەسىلەن، بۇ دېگىنى سەن ئاپتونوم رايون قۇرۇپ بەردىڭغۇ، ئاپتونوم رايون بويىچە ئىش قىل، ئاپتونوم رايون بويىچە ئىش بېجىرسەڭ بولىدۇ، ئاپتونوم رايوندا ھوقۇق كىمنىڭ بولىدۇ دېگەن نەرسىلەر بىلەن، يەنى جۇڭگونىڭ قالقىنىغا، جۇڭگونىڭ سىياسىتىگە تەنقىد بېرىشكە بولىدىغان بىر قالقان ئاپتونوم رايون. بۇنى سەن بىكار قىلما دېگەن يەردە، ھازىر تەھرىر ئەپەندى ئۆزىنىڭ توغرا پىكرىنى دەۋاتىدۇ. بۇ پىكىرنىڭ توغرىلىقى، خاتالىقى ئۇ ئىككىنچى گەپ، لېكىن تەھرىرنىڭ پىكرى نۇقتىسىدا. ئۇنداقتا ئاپتونوم رايون دېگەن نېمە؟ نېمە زادى؟ ئاپتونوم رايون دېگەنگە جۇڭگو بىر تەبىر بېرىپ باقسىلا. ئەي، بىر مىللەتنىڭ ھوقۇقى دېگەن گەپ. ئارمىيە بىلەن ساقچى ھوقۇقى دېگەنلىك. سەن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئۇيغۇرلارغا ساقچىنىڭ باشقىنى قوي. ئارمىيە قۇرۇش ھوقۇقى باشقا تۇرۇپ تۇرسۇن. ساقچى، ساقچى باشقۇرۇش، ساقچى تەشكىللەش، ساقچى قۇرۇش، ساقچىلار قوشۇنىنى تەشكىللەشكە ھوقۇق بېرىپ باقتىڭمۇ؟ ئاپتونوم رايوندا شۇنداق تەركىب بارمۇ يوقمۇ؟ نېمە؟ ئەمما يەردە سېنىڭ ساختا دېگىنىڭگە مەن بۇ نۇقتىدا قوشۇلىمەن، ھۆرمەتلىك تەھرىر ئەپەندى. بۇنىڭ ئاخىرىدا يەنە ئۆزىمىزنى تۇتۇۋېلىپ مۇھاكىمە قىلىپ باقارمىز قېنى. ھازىرقى لېكسىيە مانا مۇشۇ يەردە. بۇنىڭ داۋامى بار، داۋامىنى ئاڭلاپ قويىسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم.